بسم اللہ الرحمن الرحیم لا حول ولا قوة الا باللہ. Bukhari and Muslim. La hawl wa la quwwata. Abu Musa, may Allah be pleased with him, reported the Messenger of Allah said to me, shall I not guide you to a treasure from the treasure of Jannat? I said, yes, O Messenger of Allah. Thereupon he said, recite La hawla wa la quwwata. There is no change of a condition nor power except by Allah. Al-Bukhari and Muslim. وعن أبي موسى رضي الله عنه قال لي رسول الله صلى الله عليه وسلم ألا أدلك على كنز من كنوز الجنة فقلت بلى يا رسول الله قال لا حول ولا قوة إلا بالله. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمین. زباں پر مومنوں کے جب بھی ذکر تاجدار آئے تو اس کے بعد لازم ہے کہ ذکر چار یار آئے.